الظيره ونحطها حط له فتحه القوطي ولا بدون فتحه مرة؟ لا بفتحه براس الستين وحطه على الجمر، احسن من زد الضغط واطعم. صحيح. وشاي بغدادي ومواويل وضحك. وعلينا شمالية تقص المسمار هوا وشبك، وحاطين الزولية على البرد وقاعدين نشب النار، والقويطيات تنغنغ على هالنار. ولا عندنا تيس سوري، وازعجنا ذا التيس هايج وصنعنا. وين مكانكم؟ على طريق رماح، والتيس كل شيء يقول ولا ضحك الذهب ولا صنعنا. والمهم وانا اقوم وانا اطفي الكبس، انا الحين ناوي الله لا يعذبني، وانا اطفي الكبس وانا امسك رجله من تحت الشبك، فيه قرن فلفل حار الصغير ذا حق الهنود، وانا اسلته وانا ادهنه بزيت، وانا الله يعزكم وانا الفزه بطيزه التيس، وانا اخليه شوي يوم شب وشاب الحرارة، ويقوم الله يعزكم يحز يحكمك وانت على الشبك. يوم برد وهو يهجد. قال عاد معنا واحد من المشايخ، وش بلا التيس؟ قلت والله قرع وشبع ونام. قال سبحان الله حتى الحيوانات فيها شهوة. قلت والله يا شيخ لو ذقت اللي بطيزه بطيزك والله ما يردك الا الجدية. قال الله يلعن انت معفوس وجربت.